مہربانہ کہ نن ہمیشہ تینا چنا تا جوانی کا تربیت اوفتا سوچ سمجھ کردار کے ہمیشہ کہرے تینے پریشان کے ہمیشہ دا سوچ ننے دا فکر ننے کہرے ٹینشن نیتی کہ نن امر تینا چنائے جوانو تربیت یافتہ جوانو کردار والا انسان اس شخصیت اس جوڑ کے بلے ایسی گڑاس دا مرے کہ نن ارا دور ٹی ہننگ اٹیون ارا دورن بش مسنن اور ارا دورن دا تیس کن سر مسنن اوٹی بازنگا گڑاتا ذمہ داری ننا لما باوانا زیا ارے انتے کہ چناتا امر کے لما باوانا حق حقوقا کریر ہندن اولادنا حق حقوقا کریر ہندن لما باوانا تربیت تن متعلق پنچ ہندننگا غلط فہمی کرے رکھ ہندننگا سوچ ارے کہ اراد ننے اینو ہی ختم کرو یہ انتے کہ چناتا پرورش نہ ہیت مرید تو نسل در نسل اسے ہندننگا ہیت کہ ارانا ننا دین تو اچو تعلق صف ارا گڑانا تعلق ننا دنیا تو مفق ہمو گڑائنا نینوس کن پیری ایتنگٹی تینا چناڑان ایلو چناٹی لما باوان پیران لما باوا اس کن لما باوان تینا اولاد اس کن اور مونا در نسل ہندونی مونا مونی روان مر سکے لیکن کلان بلہ ہی دارے کہ چنات تربیت نہ گہیت مرے تو بعض وقت ہندونی گا مسئلہ کم مرے رکے ارا چناتا مسئلہ آتے کلان مالو ننے تینا نظر اٹی تی خوئی ارے او نزیہ ہیت کرو یہ او نزیہ مشورہ اور چناتا کہ ارا نشو نمارے او بازیں کا وقت غلط فہمی تا نتیجہ مرے اگر نندا گڑائے خنین کی کنے تینا چنانا تربیت تے سرسوب تربیت تو نوار صبر تو کرو یہ سوچ تون کرو یہ جواننگا کردار جواننگا ہیت تون جذباتی تعاون تون اوار کرو یہ تو داڑی کرنا لما باوا نہ کنڈان کے ارا غلط فہمی تے نن پہچان کرنی کے او نزیہ نظر ثانی کرنی نہ موقع ملک ننے اور نن تینا چناتے تون بہتر جواننگا پر اعتماد دنگا ہیتا تے تون اوار اونا شخصیت جوانی نہ پارا دنی کے اولی کو گڑا داڑے انتس پرے کہ ہر زد چنانا بدتمیزی مفق ننے تا گڑائے پو مرو یہ کہ ہر زد چنانا بدتمیزی سمجھیں گی یا بدتمیزی ٹی اود کے رنے حساب کرنی دا کلن بلا ننا غلطی مرکک اگر نن صرف تینا چناتا ضرورت اور زد ننیام نفر کی پو مرن احساس ہونا پو مرن تو گڑا ننے تینا چنانا کلن جواننگا سنگت جوڑ مننگٹی قسم تو نہیں کپک داڑے کلن بلائی طرح کے امر کی پڑھ کے انسان تینا چنانا ضد اور ضرورت تے ارتو ماتے ٹی کہہ رہے نا ضرور دا گڑا ہے فرقی کی اگر چنا ضد کرنی گٹی تو او تو کنے سمجھٹی باری کہ ضد اسی گڑا سرے کہ او سوچن زیادہ اسی گڑا سوت ملا اونا سوچنم زیادہ لیکن ایلو گڑانا زدے شروع کرے اسی گڑاس مرے ضرورت ارا تما نن تینا چناتا ضرورت آتا احساس کپنا اوفتا احساس کننگ تو نوارور نن پو مفنے کی کنا چنانا ضرورت انتسرے اونا زد انتسرے تو ان مرک ہندا چنا کا ایک پیشن والا تیان مدد تو کمک خواہی انتے کہ او تینا لما باوے تینا دشمن سمجھیں خیال کی کہ کنا لما باوے تو کنا احساس ہی کپس کنا لما باوے کنا ضرورت آتے پو مفس اور وقت اندہ پارے کہ تو بدتمیز سے اٹھ ایزت کے ہندا وجہ مرے کیوں غیر انگا بندگا تین احسان لکھ غیر انگا بندگا تین کہہ رہے تینا ضرورت نہ ہی تے کہ اور ہندا وجہ مرے کہ او چنا پیشن نہ بندگاتا دو لگی کا کو ہندن نمی خبر ہے کہ اینو پگنا معاشرہ امر رے ہر جاگہ تینا چنانا سوچے تینا جاگن تینا چنانا حفاظت تے انہا رکھ کو حفاظت ننے کلان زیادہ ٹینشن ہندا گڑان مرک نا تینا تو پیشن نہ بندگاتا دوٹی اتنگے چون ارٹمی کو گڑا کہ چنائے ہیل کرننگ نا کیا انداز رے او مہر و محبت انو دے لیتی بو خلنگ کٹنگ ہیت بنفنگ شان بازی کرننگ یا چنانا ایلو چنار تو موازنہ کرننگ کلان غلط ہوئی تے سرے اگر چنا اوغنگ اٹھی تو اود اوغنگن توروئی تو نہ جذبات تے پو مروئی ارے دانگا میدس چناتے تو نمبر آتا زیے کہ نے فرسٹ بروئیے نے ٹاپ کروئیے نے اسکولٹی کلن مالف ٹاپر جوڑ مروئی ارے دا گڑا تزیے نن کلن زیادہ تینا چناتا زیے کہ نے زور شاقینا افتے ذہنی ٹارچر کرنی گٹون اگر نن دا گڑا نا بیدس دا گڑا کہ انکی نی تینا قرآن پاک مکمل خوانس نی قرآن پاک خواننگ اٹی ٹاپ کریس نی اخلاق اٹی ٹاپ کریس نی اخلاق اٹی ابلی کو نمبر بسوس نی کسنا ایمان سلامتی تو اعتماد اکٹنگ باور اکٹنگ اور اوڑ تو بے زبانی نہ کرنی گٹی اولی کو نمبر بس سنس دا گڑاتے ننے مونت خوئی رے مہربانہ چناتا ایت مرے تو نن تینا چناتے تو ہیتو گپ تون اوار اوفتا باور کٹنگ کے ہندا غلط فہمی تے ننے مر کرو یہ کہ نن تو بلا ان نن تسمیتس کے نن صحیح ان کو چنا کبھی صحیح منی کب پسند کہ نن لما باون تو نن ہمیشہ صحیح مرے نے دا گڑا تینا تعصب ننے ختم کرو یہ رے لما باونم غلطی منی کے لما باوانم غلط فیصلہ منی کے تو بھائی دے نن تینا نسل در نسل تارمئی ٹی افت بٹنگ انجوان کہ تینا چناتے تو ہیت کین افت پو مرن جدیدنگا دور تو نوار افتے تم ہمو حساب اٹننی ڈیل کروئی کہ اوم پو مرر اور ننا دشمن جوڑ مفس نن افتا دشمن لگی پن افتے سنگتی تون جوانی تون مہر محبت تون اوار دا معاشرہ نن مونا تنکین اور تینا چناتے تارمین بچائے فنکین